السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں آئے، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں یوٹیوب دے اتے ہک نویں اپڈیٹ آئی ہے وائی ٹی سٹوڈیو توں۔ تاں اتھاں نویں اپڈیٹ آئی ہے تے او تہاکوں اپڈیٹ ݙکھیندے۔ تاں ہݨ ڄلدے پئے اوں ویڈیو دی طرف۔ ویڈیو کوں میری بات پوری کرائے اور جیڑھے ساݙے چینل تے نویں نویں آئے، چینل کوں جلدی جلدی سبسکرائب کرے، نال بیل آئیکن دی گھنٹی دبا ݙے تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں ہݨ ڄلدے پئے موبائل دی سکرین تے۔ ہاں، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی کہ اساں ہݨ آ ڳئے سے سکرین دے اتے موبائل دی۔ تاں ڄلدے پئے سے وائی ٹی سٹوڈیو آن کریندے سے۔ وائی ٹی سٹوڈیو آن کر کے اتھاں تہاکوں ݙسیندے سے جیڑھی نویں اپڈیٹ آئی ہے، او تہاکوں نویں اپڈیٹ ہوندی ݙسیندے سے کیڑھی اپڈیٹ آئی ہے۔ وائی ٹی سٹوڈیو اوپن تھی پئے، نیٹ ورک the تھوڑا پرابلم ہے۔ ہاں جی، وائی ٹی سٹوڈیو اوپن تھی چکی ہے۔ تساں ہݨ ݙیہدے پئے سو سکرین دے اتے نویں اپڈیٹ کیڑھی ہے۔ اے ݙیکھو، تلو تلو نظر آندا پیا ہوسی مونیٹائز والا آپشن۔ نویں اپڈیٹ، اڳے پہلے چار آپشن ہوندے ہن، تے ہݨ پنجواں آپشن جیڑھا لڳ ڳئے نا، او صرف کیڑھا ہے، اے مونیٹائز والا آپشن لڳ ڳئے۔ تو مونیٹائز آپشن کو اوپن کرتے ہیں۔ دیکھو، اوپن کرنے کے بعد پہلے سب سے جو اوپر لکھا والا "Hello Rashid Saraiki, your YouTube partner", مطلب ہے یوٹیوب کے بارے میں ساری ڈیٹیل یہاں پر مل جاتی ہے آسانی سے۔ یہی نئی اپڈیٹ تھی، اور یہ اپڈیٹ جب سے آئی ہے تو مجھے تو بہت اچھی لگی۔ آپ لوگ کمنٹ میں بتانا آپ لوگوں کو کیسے لگی۔